شام غریباں تک ہر آوݨ والی منزل اوکھی۔ شام غریباں توں شام تک دے ڈھیر سارے مصائب ذاکرین دی پڑھدے پڑھدے زندگی گزر ڳئی، لیکن ݙکھ نہیں مکے۔ پڑھݨ والا کو منبر تے عقل کل نہیں ہوندا، روایتاں دے گلدستے بݨا کے اور تیرے مزاج دے مطابق۔ سخت اگر نہ سݨو، وت کجھ حقیقتاں ایسیاں ہن، انہاں توں پردہ پا کے گزرنا پوندا ہے۔ چادر لٹی، ہتھ رج ڳئے۔ ڈیرہ غازی خان پورے ڈویژن دے عزادار، راجن پور توں تونسے تک دے عزادار بھائی افتاب مجلس وچ موجود ہن، لائیو مجلس دنیا پئی ݙیہدی ہے۔ اگر تساں نہ سمجھو تاں زمانے کا مستور ہووے نا باپردہ، تے اٹھ دی سواری بے شک محمل والا اٹھ ہووے، جب تک کوئی محرم سہارا نہ ݙیوے، محرم رشتہ جب تک سہارا نہ ݙیوے، مانی جا، مستور سوار نہیں ہو سڳدی۔ اگر توں تنہائی اچ ٻہہ کے سوچ لویں، جیندے ہتھ رجھے ہوئے ہن، او بن پلاݨے اٹھ تے کیویں چڑھی ہوسی؟ زیور کیویں پائے ہوسس؟ ہر کہیں کوں ٻدھے ہتھاں نال کنڈ دا سہارا ݙے کے چڑھائس۔ ݙو بچ ڳئیاں، ہک فضہ، ہک زینب۔ اور میں اکھاں نال روایت پڑھی ہے بھائی افتاب، فضہ آکھے تیکوں میں چڑھاواں، آکھیس نہ، توں ٻڈھڑی۔ حسینیت دا بقا دا وعدہ میں زینب دے، میں پورا کرݨے۔ ماتمی عزادارو، میں تاں سوکھا پڑھے بن پلاݨا اٹھ، تیں بھی سوکھا سݨے۔ ٻہوں اوکھا چاچا۔ ابو ذر کوں امیر شام، بندے ہن ݙر کے ناں ہی اولے نال چیندن۔ جیڑھے ڄاݨدن انہاں دی تاں ہائے نکل ویسی، جیڑھے ٻچے ٻیٹھن شاید اے نہ سمجھن۔ بابا جی، صحابی آہی رسول دا، ایں شام وچوں نا بن پلاݨے اٹھ تے قید کرا کے سوار کر کے کو ٹورا مدینے دے پاسے۔ مدینہ نہ آیا، صحابی دی مک ڳئی۔ نال دھی آئی، بابا مرحوم کثرت نال جناب ابوذر دی شہادت پڑھدے ہن۔ دھی آ کھڑی ہے چوک اچ، سݙ ماریس، مسلماناں دا قافلہ ہے۔ اڄ تے جا رہے ہن یا ہٹ رہے ہن۔ آکھیس میں ابوذر غفاری دی دھی ہاں، اے میرا بابا ہے، ایکوں غسل و کفن ݙیو، میرے بابے دا جنازہ پڑھ کے دفن کرو۔ صحابی دی دھی ہاں، میں تیݙی شفاعت دی ضامن بݨساں، تیریاں دھیاں دے پردے ہوون چاچا۔ میں مکمل پڑھساں، تیریاں دھیاں دے پردے ہوون۔ ہر عزادار دا میں نوکر ہاں، جنہاں دیاں اکھاں اچ نیر ہن۔ اے عباس دے علم دی عزت دی قسم ہے، تیرے رواوݨ واسطے نہیں، فقط مصائب چھپا کے پڑھݨ واسطے میں ایݙی تفصیل اچ تیرے نال ڳل کیتی جناب ابوذر دی۔ جݙاں غسل ݙیوݨ واسطے سالار سامݨے آئے نا، تے غسل ݙیندی واری کوں پتہ لڳے بھئی ایندے جیڑھے جسم دا گوشت ہے، او بن پلاݨے اٹھ دی سواری دی وجہ نال ختم ہو چکا ہے۔ جیندی ہائے نکلی، اوندی معرفت نوں میرا سلام ہے۔ اے مرد ہئی بھاویں ٻڈھڑا ہئی، جنوں مصلے توں دائیاں لہیندیاں ہن، اس 1441 میل دا سفر۔ بھلا ہووے، بھیݨاں دے نصیب ہووو، حسین دی ماں تہاݙے تے راضی ہووے۔ میں نوکر ہاں، شالا اپݨیاں دے غم وچ کدی ہائے نہ کرو۔ بڑے نرم دل عزادار، جے میں پردے چھپا کے پڑھے، سارے عزاداراں دی ہائے نکلی۔ او میریاں ماواں، بھیݨاں، سیدزادیاں، ذکر دے وارث۔ اے بازاراں تے درباراں دے مصائب ہن نہیں فقط تہاݙے حصے دے۔ شام آلی دا مصائب پڑھاں، یقیناً شام آلی پردے اچ موجود ہوندی۔ سیدہ حسین دے سینے دا تعویذ۔ اے کنا تاں لیندے ہی پردے دار بیبیاں واسطے۔ جݙاں کوئی عزادار دوران مصائب گریہ تے ماتم کردا ہے نا، مصائب مستوراں دے حصے دا ہوندا ہے۔ تے مجلس وچ اگر ہائے نکلے نا اچی، جیویں ساݙے جنازیاں تے کوئی دوست آ کے ہائے کرے نا، تے اندروں ساݙے پردہ دار یقیناً دعا کردن، بھئی کوئی ساݙا لڳدا آ ڳئے۔ جݙاں امام حسین، اے جو وارث امام زمان ہے، بانی امام زمان ہے، صدیقیاں دی ظاہری ڈیوٹی ہے، ساݙی پڑھݨ دی ظاہری ڈیوٹی ہے۔ جݙاں توں ہائے کردا ہیں، سیدہ دعا کردی ہے۔ جݙاں کوئی عزادار ماتم کردا ہے، اس ویلے زخمی کناں آلی پھپھی دے ڳل اچ ٻانہیں پا کے پچھدی ہے، ہائے اماں، اے ساݙا کے لڳدا ہے؟ او یار، کیݙا خوش قسمت ہے جیندا رشتہ حسین دی دھی ماء کولوں پچھے۔ بھلا ہووے، حسین دی ماء تیݙے تے راضی ہووے۔ بڑی روحانیت والی مجلس ہے۔ ہائے اماں، اے ماتم کر کے رووݨ والا ساݙا کیا لڳدا ہے؟ سکینہ، نوی سنڄاتا، اے تیرے بابے دا عزادار ہے۔ اس ویلے ماء دے ڳل اچ ٻانہیں پا کے آہدی، اماں، اس ویلے کتھے ہئی جیلے بابا مریندا رہے؟ پھپھی اماں، اتنی دیر میں حسین دی دھی جنت اچ نہ ویساں جب تک اس رووݨ والے دی میں شفاعت نہ کرساں۔ تیریاں دھیاں دے پردے ہوون۔ کوئی مریض ہے، ہک عزادار ہے، مجلساں دی زینت ہے، کینسر دا مریض ہے، مالک شفا ݙیوے، بھائی عمران نوں مالک شفا ݙیوے۔ اپݨی اوکھی حاجت مجلس امام حسین جیلے اکھ دا گریہ ودے نا، اس ویلے حاجتاں منگیاں کر۔ سوالی کو، مالک جتنے عزاداراں دے کوئی مریض ہن، مالک شفا ݙیوے۔ جنہاں مومنین دعا اولاد دی ذمے لائی ہے، دوار نو مالک، چونکہ امام بارگاہ چوٹی زریں جھاڑو بردار ہے، نوکری ݙیندا ہے، لیکن اولاد نرینہ واسطے سکدا ہے۔ ہک میری بھیݨ ہے جیں اولاد نرینہ دی دعا ذمے لائی، مالک ہر نو ماتمی پتر ݙیوے۔ چونکہ اڄ دی جیڑھی مجلس ہے، اے جیں سیݨ دے ݙکھ پڑھ ڳئے نا، بابا جی نو مالک ماتمی ݙیوے، جیڑھی دعا مجلس پڑھ ڳئے نا بابا ضیغم شاہ جی، ایندے پتر دی مخصوصی دی مجلس۔ اینڈ تے باب الحوائج دا جنازہ برآمد ہووݨے۔ تے باب الحوائج دی مجلس اچ ٻہہ کے اگر تیکوں منگݨ دا ول نہ آوے، میں کوشش کرساں حیلے نال میں تیݙی دعا منگدا رہواں۔ عزادارو ماتمیو، 1441 میل دا سفر کیتس۔ انہاں ڳل ماݨ دی کیتی ہے، واللہ انہاں دے مصائب نال میرا ربط نہیں، بزرگ ہن، سینئر ہن۔ امام حسین سفر آسان فرماوے۔ اے میرا الماں تے ہتھ ہے نے، مصائب دا فطرت نال بڑا تعلق ہے۔ اے دھیاں دا جیڑھا پیکا ماݨ ہوندا ہے نا، او پیو ہوندا ہے۔ پیو مر جاوے نا، تے دھیاں ہوندیاں نے مہمان، وت اوہدے بعد ماݨ بھرا ہوندے۔ کوئی بھرا امیر ہووے، بھئی چاچا، بھرا امیر ہووے نا، بھرا، تے بھیݨ کوں اگر عید چا ݙیوے، کوئی مدد چا کرے، تاں بھرا ہک امید تے مدد کردا ہے، بھئی اے نماݨا مال ہے، میں ݙیساں تکی جا، اے میݙے حق اچ دعا کرسی۔ اپݨے دل اچ فیصلہ کر، جے بھیݨ امیر ہووے تے بھرا غریب ہووے، تے بھیݨیں ہی تاں تعاون کردیاں۔ کدی کہیں امیر بھیݨ کوں غریب بھرا نال تعاون کرݨ توں بعد پچھے، بھئی بھرا تاں بھیݨیں کول دعا دی امید تے مدد تعاون کردن، عیداں ݙیندن یا اپݨے بخت اچوں کوئی چیز ݙیندن تے دعا دی توقع رکھدن۔ تیں کس توقع تے مدد کیتی؟ او آکھسی، میکوں ماݨ دی توقع ہے، میکوں ماݨ دی امید ہے۔ اور اللہ دی کائنات تے جیڑھے چار رشتے ہن نا، اے ذہن اچ رکھ لویں۔ سچا رشتہ شوکت ماء دا ہے، سب توں سچا رشتہ، محبت کرݨ والا۔ نوید بھائی، سہیل، بندہ دھوکا کر لوے، ماء دھوکا بھی دل تے نہیں رکھدی۔ اللہ دی کائنات اچ سب توں سچا رشتہ۔ ماء کولوں بعد دھی دا رشتہ سچا ہے، دھی کولوں بعد تریجھا بھیݨ دا سچا رشتہ۔ بیوی جیڑھی شرعی محکوم ہے، اوندا چوتھا نمبر ہے۔ جݙاں شام دے ٻاہروں لتھی ہے نا، تے میݙی سیݨ رکی ہے، محافظ امامت سیݨ، 9 میل، اے جاڑا صاحب دے لفظ ہن، بابا مرحوم بھی پڑھدا، جݙاں لہہ کھڑی ہے نا 9 میل شام دے پہلے، اس ویلے سجاد کوں آکھیس، میں نہیں ٹردی۔ اے بی بی دے انکار اچ ہک بہت بڑا راز ہئی۔ اے سجاد کوں ݙسݨا چاہندی ہئی جو بھیݨاں بھراواں نال محبت کردیاں کتنی۔ اے تاں بھرا دی الفت دے زیور پا کے شام آئی کھڑی ہئی۔ جیکوں سمجھ آئی، او بستر تے لہوے یاد کر کے روسی۔ عزادارو ماتمیو، انکار ہک دفعہ کیتس، امام ہئی نا، کائنات دی حجت ہئی۔ سجاد چپ کر کے کھڑ ڳئے۔ بابا مرحوم پڑھدا، کمینہ قریب آئے، اس امام دی کݨ تے سطراں لکھین۔ ترائے سطراں، جئیں سطر تے ہائے کیتی ہے، اوہدی کیا معرفت ہے۔ ٻچے چپ ٻیٹھن تاں اے سطراں قلماں نال لکھدن۔ جیڑھی سجاد دی کݨ تے لکھیجی ہے، او قلم ناہی، چابک ہائی۔ ڈیرے آلیو، جنہاں لوہے دیاں خاراں لڳیاں ہوندیاں۔ اے کݨ تے، میں نوکر ہاں تیریاں۔